እቲ ቴክኖሎጂ ይሰርሕ ዶ ኣይሰርሕን ኣብ ዝብል ነገራት ክፍተን ኢና ደሊናዮ ገሊኡ ተፈተነሎ ማለት እዩ። ናይ ምዝገባ ዝምልከት ምሳሌ ተፈተነሎ ኣብ መቐለ ከተማ ኣብ ተወሰኑ ቀበሌታት ተፈቲኑሎ። ሕዚ ቴክኖሎጂን መረፃን ብቀጥታት ምትእስሳር ምስ ሕጊ እውን ዝምድና ኣለውን ባዕሉ በቲ ሕጊ ዝተደገፈ ክኸውን ኣለዎ። እቲ ቴክኖሎጂ ክሳብ ክንደይ ተኣማማን እዩ ዝህልዎ ፅልወታት እውን ዝብሉ ብዙሓት ሕቶታት ተኣሳሰሩ ስለ ዝኾኑ ኣብ ናህና ኣኼባ ርኢናዮም ነርና። እቶም ተገበሩ ምህዞታት ኣኽብሮት ኣለና፣ ብጣዕሚ ንሕጎሰሎም ንሕበነሎም እውን ምህዞታት እዮም ማለት እዩ። እዚኦም ክኾኑ ይኽእሉ እዮም ፖቴንሻል ኢልና እውን ኢና ሓሲብና ንዳሕራይ ከመይ ገርና ክነጠናኽሮም ንኽእል። ሕዚ ግን ብፓይሎት መልክዕ እዮም ዝጅበሩ። መንግስቲ እውን ከም መንግስቲ ብሕጊ ኣታእትዩስ ንቕበሎም ኢና ዝብሎም ክኾኑ ኣለዎም ማለት እዩ እቶም ነገራት ማለት እዩ። እቲ ቴክኖሎጂ እውን ሪፖርት ክግበር ኢና ደሊና እዩ። ኣፍታ ጣብያ ትግበር ፀብፃብ ተመረፀት ብምልእታ በታ ኣፕሊኬሽን ንሳ ተጠቂቦም ናብ መረፃ ክልል እውን ናባና እውን ከም ትበፅሕ ዝገበር ሶፍትዌር ተሰሪሑ ኣሎ። ስለዚ እቲ ክንደይ ሎም ኹም እንዳበልና እንዳ ብዙርያ ጥምጥም ንበፅሕና ዝነበረ ሪፖርትታት ብሓደ ግዜ ሳይመልቲኔስሊ ንቨሪፊኬሽን እውን ንምርግጋፅ ፅቡቅ እዩ ብዝብል ኢና ሕዚ ተኣታቲና እዩ። እዚ ኣፌክት ዝገብር ኣይኮነን፣ ገሊኦም እውን ብሞባይል እዮም ዝነግሩ። ስለዚ ንዕኡ ተኪኡ እቲ ፊገር እቲ ኣሃዝ ክፅሓፍ ከሎ ኣብቲ ተፃሓፈ ቦታ ናብ ወረዳ ይኹን ናባና ብሓደ ስለ ዝበፅሕ እቲ ቁፅሪ ብሓደሻው ክመፅእ ዝገብሮ እዩ። እዚ ኣብ ምፅገባ እውን ገና ይበፅሐልና ነይሩ ኮይኑ እምበር ክንጥቀመሉ ይግባእ ነይሩ። ዝነበሩ ብዙሕ ገሊኦም ላይቭ ኢና ኣካይድና እዮም፣ ገሊኦም ከዓ ተቐሪፆም ዝኸዱ ነይሮም። ስለዚ እቲ ሰብ እውን ተፈላለየ ስምዒት ነይርዎ ነቶም ዘቕረብናዮም ናይ ክትዓት ኣርእስታት። ስለዚ 45 እዮም እቶም ዝቐረቡ መጀመርያ። ክውሰኪ ዝኽእሉ ነጥብታት ነይሮም ዶዎ ግን መወዳእታ ይውሉ ድሕር ክትከራኸር ደሊኻ ብዙሓት ከከራኽሩ ዝኽእሉ ነጥብታት መሃለዉ ነይሮም። እቶም ዋና ዋና ዝበልናዮም ጥቕልል ኢሎም ግን ከካየዱ ይኽእሉ እዮም ዝብል ኢና ጌርና። ስለዚ ምናልባት ዘይምዕጋብ ክነብር ይኽእል እዩ። ንሱ ሓደ ነገር እዩ። ሓደ ብዘይ ምን ምድላው ዲኹም ከተኣናጊድኩምዎ ዝብል እዩ። ነቲ ክስታይ ነቲ መድረክ ክትዕ ብዘይ ምን ምድላው ዲኹም ኣዳሊኹምዎ ዝብል እዩ። ሓደ እቶም ዘካትዑ ሰባት ኒትራል ዝኾኑ ወይ ዘይሻራውያን ዝኾኑ ሰባት እዮም። ብሓደ ኮይኖም ብዘውፅዎ ቀመር መሰረት እዩ ተሰሪሑ። ስለዚ ዳልዋ ዝበሃል ነገር ኣይነበሮን። ሓደ ኣይሓተተና ንዓና ንሕና ትደልዩ ዲኹም ክትፅብፅቡ ዝብል ነገር ኢናቕሪብና ክድልዩ ትደልዩ ትሳተፉ ትደልዩ ቅረቡ ኢልና። ስለዚ ናይ ትግራይ ይብልና፣ ናይ ኣምሓራ ይብልና፣ ናይ ፈረንጂ ይብልና፣ ግዛዕ ይብልና መፀዋዕታ ኢና ገርና ንሚድያ መፀዋዕታ ምስ ገበርና ዘመልከቱ ነይሮም። ዳርጋ ኩሎም ዘመልከቱስ ተቐቢልና እዮም እውን ኢና። እቲ መፀዋዕታስ ካብኦም ይምፃ ኢና ኢልና ንሕና ካባና መፀዋዕታ ገርናስ ንሳቶም ትምላሽ ካብኦም ይምፃ ኢና ኢልና። ስለዚ ኩሎም ምላሽ ዝሃቡ ተቐቢልና እዮም። ዳርጋ በታ ዝቅረብና ያረቑሐ መሰረት ክሳተፉ ከም ዘይኽእሉ ዝፈለጡ ባዕሎም እዮም ተሪፎም። ንሕና ኣይኮናን ተሪፍኩም ዝበልናዮም እውን የልውን ባዕሎም ዝተረፉ ተዘይኮይኖም። ስለዚ ናይታ ኣውራምባ ታይምስ ኣይሰምዐን ነይሩ ይመስለኒ። ስለዚ ንሱ ምስ ካሊእ ይተሓሒዝዎ ኣብቲ ሶሻል ሚድያ ምስ ረኣናዮ እውን ከምኡ ኣይኮነን። ንሕና ኢና እምበር ካሊእ ዘእትዎ የለን። ስለዚ ምስ ካሊእ ብዛዕባ ጉዳይ እዚኣ ዘባእሰካ የለን ኢና ኢልና ነጊርና እዩ። ስለዚ ንሱ ድሕሩ ርእዋ ንሳ እውን ይቕረታ ግን ሓቲቱላ እዩ። ስለዚ
تعزيات نايتا سوشيال ميديا جن تقولوا الزروة خيمة بز حسب بز إلي يوم على تيس لذي تم ميديا ون حلف نت كله ملو على تيس نت سب كن ممكجاي أرجع جيت كا تتبلا أتليل كحت الزارو كم زل كزر إيه مهانيو قستاز جبر تحنتي مساعة تحزن أي سب حدرت بال كدايت العلانيرة سب حدري مسانا ثلاث أربعة شاب جزي أربعة جزي تزار ربومي نعاتهم زي تخصص له قد يلوي زي سيفيك محبر زي نعاناس زي شارع وخوينو كتم مثل الناس اللي زي خيل كم زي قدر نازويل ترعان مزيو ترعان سلاز مزعونا يقدنا يومين مردعثة ونيرو مارد اتمردعثة تقبلنا سوعنا رئنا يومينا كم زي زويل بشمكم زوات مردعثة اللبوناتكم ديلنا يوم بشم ناس وقت لطف ويزولي تملاش زهونا سلازي ناتكم يو اي ناتكم من الكامس راينا ناس راح يكون انحزي ناتكم مخانو ندهر قدم تقوار يومو بقريدي همنا لنيرا ملسو ونزول قال يوم سلازي نزي ديسبروف زقواركم اللو نگر نتليوس امتلنا ينا امتلنا مو تنقر ناتكم يكونني لنخن أمن زخي لنا مردات أن تليكو أمتل نامو كنفعر لكم كساو نسوز قورقن بقزيوين نتأكيدناكم مغانا لنا بحموشتين نتأكيبنا زو السنة نحادة سو بسانة يكون سلازي زخصص يخصص ملاش كيو زلو تتخصص سبي نتزفو ملاش كا نزيز الزبكع كسي ملكة ننزول اسم مرداتها أقرب له مرداتها تقرب لك سلازي أتقزي أبزي كون أي حليفو مالتي نعوز لك فوكم مرداتها أقرب لنا زهبنا يوم قزي أقرب لنا أقرب لنا بصحف هاونا تملاشكم زول طيقة منا بصحف شمنا يوم سلازي ندحر يد اللغين تصحف ملتفوا مالتي نساس من ما يتبلين زولوا بعلم فروا له مالتي سلازي نحنا صحف شو نايهم بدحر يونايتد توها وكم نايكسي ورغت كنت حاو نايلونا نسمى نسخم يكون كم انتو لنا زبلنا كالي ايو ناي حادي كالي وغن سهبنا مرد عطا نسال سهو وغن حليف ناين هبن بيت فردو ويغا لخيب لنا لو زبل ملاش نايو نايو مزا قل سسارة رحيا مسلن ازي يفولتو ويهم اين فولتان يبالن أم بيبنا لمينا أرما أملو قال غيرنا أردينا يومنا لازم سردنا يوم حزي بزين فلت أقول دايزويل بزحي قوى حلو في ميديا ونزي زادنا غير قوان يقول ما نمسب ببعلو تلعيلوس ازي كابزو مزو ناي سيفيك محبر سوات بمولو أم ناب سوعة سمانية زخون مزي يملو زغلقلنا يونيل زتخصص يونيل كساب زي تخصص كله نحن نقبر نورنا وقوزرو كوحيج مجننا كيف الترز بحالنا من محدار سرحتنا تتغيب نامبر زخل كلنا يووني هل نسوقات أم تخصيصو تتخصص اللغة ترقم زلو أخوين نرخيبنا يون هنا غيروي يقورن نحن يكون غيروي يقورن يكون نحن زياء غيروان تخوينو تعذبن مخانا يتوقعوني هل أنت زي غير وادمان زي مقواروس زي ناتون مخوانا سيرد ناين ناين بكا زي مقوار ناتون حالا في النتيا بدحريونا هنا يكون لازي أي قبر نايون أي ناتنا نزول تورغت كم تلنا نيرون كابي كنا مز من ديز بور مرد أثان نحن نتصارين خيلر نايزي تقودات اسم تصاري تكون زي نيرا كم اللاش مارد بانا وقد تفتم حد حد نقرات اللهم قد بأورو تم فلتك ودوات بعلو ناي بحوار تمرت التعيشوم يوم سلز بحوار يسرحو له أفتا وان مرس أول زرائي سقامات بحادة كفوت حزخو له مدرخ اللهم سلز السو ببعلاتهم يقوروهم نحنا تانا هنا سرح تقوون دلا اتناي مرس أول سيئت كمي كم سقوانا بتغكل نتي هزوي مقلاس نتي إذا تعيشنا أكال بيت مغرون
مجلات يا تغون سلازي اتزغزل منغستي كفلاد مالتيوم كتعيش والغنادات كمسخة ووي فلاد يعزي حزفالي اثنين ابو ملو فلطين تزنقر كخمون بوتا مسري اثنين ها أعقنا إذا كل كل أكل كل تهالي اللي نبتغي كلهم ناي تيمج ون كي ترفع عاوز مرت أو ندر تساتي فميهم ساعات مديو نتم حسيات جزيء بمهاب تساتي فميهم عاوز ون رقم تساتي فميهم ناوز أميديا تقولين ما سوى عتا تغير لهمي ثم عبيت ميديا تاتني عالم كالمتن سبك ساتف غيرنا غن بزح زيت مزغبل لو بي تفلا لي غاطامي مهنته تحقت بالقطانيا حادثه افتزلو بوتا خوينو نخمرص شدشت ورح تغمط خون لو تدحقنا سلازي قال لي ام سوات بزور كدم غزغزا كنحقس بتينا يا مسرابيتم فولتم تخوين وي فقاتو هيبم نفتزلو بوتا مزيم تمزجيو كدمص زخول الخناتات نخفطر زبل تفالالي عدلات كفطرلو بستقال متن لينين تخوينا سرحنا يينا او قال لي جن تتزنبر ناي صت تخوناتاتون حويسكا نتاك كبرلو بزبل ستريكت كون نيرنا نقول سبتن عدلو نيرنا تقصري ناب 4 مليون ونقعد تنهيرو أورينتيشن نهوال لنا هنا عادة أورينتيشن نهوال لملكع بتلفزيون نزل تزوزحنا على من إذا قد سنيرو تقتما بوزح ملكعو بتلفزيون بقالن توزحنا تلو عب قد أرزل له وقل كابز حلفة سمون جميرنا نتم أفتمت مرت أز بحالو ناي ورداتات سلطانة هم نايو مولو كما إز مرت كما يوحوث إتمزقو كما يتطانا قدو أبي كما يجر كغلف كما يجر كغطعيم الأزول مولو زرزر سلطانة هم نايو نساتم كعوريدو ناب تتحت زلو نايت أبياتات بمولو كم تاتم هارو أغيرم سلطانة هم سلزي أبز سلطانة زيكن دي سبي سلطينو مالت إسلام تشعدتن شحين شدش دميتن سوي سلطين وارتي مغالة مزقيوكا أشيراخ تمرز إتخل قدفو بو مغالة تمرز كاشيراخ تمرز عد حق تمزقيوكا سلاج خير كاها تمرز إتخل وي عايدر كير كاها متمرز إتخل سلاج أفتا تمرز كالا تاويهي سلازي او اخير كاي اتمرز اللوا مالتي تم بدحر يم دلو حموش تن ديم تبوليتيكا ودوات قلتي ام معره توجين مالت سككن دي تترخيبن ها حمسا ترخيبن موتم قالو اتزي ترتزي رخيبن زويل تقويني نسرو وي كالا يدقم تمرز تمرز وي دماني قلتي ام تسامامي ام نحور من قستخطم كأوم اللوم مالتي زي هذا من قديو أبكم تناكلوا تعدي تم كروز الرأي ما أدري زي أنت خوينو ما أدري سويلم أكاديمي أو يتحاسب يخون دوانا يخونن زي كاب جم مثل العل زحل في ولنا كاب حزي إتنا حنا سرح بعلنا بيننا هنا تقص أزرتو كسبت أتودا ساعات ريبورت نايم قوارد أبص أو نايم حلف سرحتي ناي مرزا كوميشن مرزا كوميشن بالو سروحي فيتسم سرعات قطرا دمتن مفلات وتي تنزولو حزي اب تقراي قرب رحق زبلا كوابتات سلا زلو انا يقرب نالوات كي دنگوي نطارا طر زلا نمبر منالبات الا تربعه تودي الا تحمشتون كنزارو نخلينا نتاير كبل دول حساب النمبر بحت مسكر بحتي تزيت وهل نغيرنا كساب سلسته قد ودينا خنزار بنزول حسابي